جناب والا، عرس ختم ہونے تھی بعد ٹائم ہلے کافی ہے، تو اساں کافی نزدیک آئے آں۔ ہن اساں رخت سفر باندھیا سری ڈھوک نی طرف۔ سری ڈھوک نی روڈ ہے، بالکل کچی جی ہے۔ اگے کوئی پتہ نہیں کیا سین ہے۔ اس طرح نی خراب روڈ ہے ساری آخنے۔ امریز بھائی، کیا خیال ہے؟ ارادہ ہے جلسو، پہنچی جلسو؟ ارادہ تاں تھیا تاں تکنے جے کوئی روڈا نی صورتحال صحیح ہوئی تے، نہیں تے واپس۔ چلو، جتھا تک جلی سکے ہاں۔ باقی تس اتھوں سین چیک کرو، کتنے خوبصورت منظر ہے اتھوں۔ ایک پچھے آبشار ہی کوئی نظر اچھنی۔ اے ماڑے خیال چ آبشار ہی ہے۔ ایک آیا، لیکن کافی ہائٹ اپر پانی دینا۔ شروع نا جتنا سفر ہے نا، بن جڑا کراس آ، یا قائم آباد ادھر بن دربار شریف نی طرف جانا، اس تی نہیں، حالے تک میں تا امریز بھائی پیدل ہے لانگ مارچ کیتا نا۔ چاول چائے نے امریز بھائی لنگرے نے۔ اے ہن پورے پانی لگا ہے، بہی رہا۔ نوش فرمانے آں۔ خیر نال ہے۔ اج تسیں اے آ کہ اسیں ادھر نی گاؤں نی زندگی ایکسپلور کرنے نا ہی موقع لبسی اج انشاءاللہ۔ سامنے کتنا خوبصورت کچے گھر ہن۔ او چڑھیے سارے موٹر سائیکلیں آلے۔ اے بن دربار نظر اچھنا جتھا اس گئے ہاں۔ اے باقی کس وغیرہ، باقی ایریا جنہیں اس پھری آئے ہاں۔ او بہت اوپر یہی۔ پچھے بیڈوری نظر اچھنی۔ ٹھنڈی جگہ ہی ہے۔ ہاں۔ چاول۔ پانی آلے کو اگے، اتھا چلو، اگے چلو تھوڑی دیر۔ پانی کیا آخنے ہو؟ جی، بہت دور ہے، اوپر سے نہیں۔ پروگرام بڑھ گیا۔ بڑھ گیا، کینسل ہوئی گیا۔ کیونکہ بہت دور ہے، ٹائم کافی سارا ہے نا۔ باقی یہ آ کہ اتھوں آئی تاں تسیں ایریا چیک کرائی چھوڑنے آں۔ کیا کیا سین ہیں، کتنے پیارے پیارے گھر ہیں نا۔ اے ماشاءاللہ، اے جڑا محلہ ہے نا، اے ہے۔ اس نے تھرو آؤٹ کچے کچے گھر ہیں، پیلی مٹی نال لپے نے۔ آئے ہائے، بہت پیارا، بہت پیارا۔ سبحان اللہ۔ چلو۔ اے کوئی سین ہے۔ چلو، ہاں، تھوڑا اگے جلنے آں، جتھے کوئی پانی وغیرہ ہوئے۔ ہاں، پانی وغیرہ پی، تھوڑا نہائی دھوئی، فریش ہوئی، تو پھر واپسی کرنے ہیں انشاءاللہ۔ روڈ بہت زیادہ خراب ہے اس لیے کیا۔ اے اوپر بڑے بڑے درخت نظر اچھنے۔ امید لگنی کہ اتھا کوئی پانی وغیرہ وے۔ اللہ کرے اتھا پانی پے۔ اس پانی وغیرہ پی نا، فریش ہوئی جاں، ریسٹ مارساں، تے پھر اتھوں واپسی انشاءاللہ۔ ہاں جی اعجاز بھائی، پانی ہے؟ الحمدللہ، شکر اللہ نا، پانی لبھی آ۔ اتھا پینے آں پانی، ٹھنڈی چھاں وی ہے، ریسٹ کرنے آں۔ پھر اتھوں انشاءاللہ واپس۔ اے جی۔ او چشمہ ہے نا۔ انہیں کوئی ہودی ٹائپ بنائی نی، مال پانی پینا۔ تے اے نالا چشمہ ہے۔ اچھا، اے پتھراں نا چشمہ ہے جی، پتھراں نا نالا لانا ہے۔ یار بھائی سناؤ، پانی کیسا ہے؟ پانی بہت ٹھنڈا۔ ٹھنڈا؟ ہائے ہائے ہائے، سواد اچھنا سی ویسے۔ اتنا ہی ٹھنڈا ہے نا۔ ہاں۔ اے بیڈوڑی رو اچھنا برفا نا گلی۔ اتھا بڑی پیاری چھاں ہے۔ اتھا بیجی تے کھانے آں لنگر۔ الحمدللہ جی، لنگر جھمنے کے بعد ٹیماں واپس جا رہی ہیں، کیونکہ آخنے اے جا ٹاپ اپر نکا نظر اچھنا نا ہے، اس تی پچھے ایک نکا ہور ہے جتھے سری ٹوک ہے۔ تے ٹائم کافی سارا ہوئی رہیا نا، اگر اس اتھے جاں تاں مسے پہنچساں یا رات ہوئی جاسی، پھر اس مڑی آئی سکنے نہیں آں۔ اساں اج کوئی تیاری وچ بھی نہیں آں کہ اتھے رہاں۔ تے باقی سین چیک کرو اتھے، اے اپنے گھر۔ روڈا نی بہت بری حالت ہے۔ سری ٹوک نا اگر کوئی ہور رستہ یاد ہے، کوئی بندہ اگر جاننے والا ہے، اسیں بھی گائیڈ کرو۔ اتھے جانے نی بڑی خواہش ہے اسیں، بڑی پیاری جگہ ہے۔ اے سین بھی بہت زیادہ پیارا لگنا ہے سین، بڑا فیورٹ۔ گھر چیک کرو کتنے پیارے پیارے، ماشاءاللہ۔ کتنا سکون ہے، خاموشی ہے، کوئی گڈیاں نہیں، ٹھر ٹھر نہیں۔ اے کوئی سکول یا ماڑے۔